امروز افرادی پیدا شدن با مانند اسکندر مدنی، عبدالظاهر دایی و عقیده خود صحیح و درست میدونن و عقیده ما را باطل میدونن که نادرسته، در حالی که عزیزان من عقیده او خرابه. عقیده او باید برون عقیده سبحانك هذا بهتان عظیم. الله پاک است و این بهتان است نسبتی یک طالب علم برجسته به مانند ابو محمد مدنی حفظه الله است. الله حفظش کند و الله سبحانه و تعالی ثابت قدمش بگرداند و ما موحدین ان شاء الله که تا روزی که در راه حق استوار است ما این برادر خود رو و این شیخ رو ما همیشه دستگیری میکنیم و شما مشرکین شب و روز میسوزید در این حالت، شب و روز میسوزید. چگونه که صحابه ها در گرد و اطراف رسول الله صلی الله علیه و سلم جمع شدند، مشرکین مکه سوختند، آخر به قتال و به کشتار گذشتند. شما هم به قتال و به کشتار امروز گذشتگی هستید. یگان جین ای دور حضرت سلیمان علیه السلام نداری صدقه ارواحای گذشتگان چند رایی که بدبخت بگیرن بیارن جین خونه که کلتک شپش ریخته زنجیربند که از آن چه با او قلم در سنبای پاش بزن. الحمدلله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. اما بعد السلام علیکم و رحمت الله و برکاته به تمام برادران و خواهران موحد و موحدام. الله سبحانه و تعالی شما را حفظ بکند و الله سبحانه و تعالی ما و شما را در این راه حق ثابت قدم نگه بدارد. و بعد ما از مقدمه به ردیه اول گذشتیم به نام عبدالواحد قاری عبدالواحد قبر پرست، جین پرست و دموکرات. جین پرست و دموکرات. البته که ما هر یک کار خود شروع میکنیم به چی؟ هر یک کار خود ما با قرآن و سنت و پیروی از سلف این امت، سلف الصالح، صحابه، تابعین، تبع التابعین و از اینها پیروی کرده ما یعنی که با این گونه انسان ها یعنی ردیه میزنیم. یعنی چی گونه؟ سلف ما چگونه با این گونه انسان ها معامله کردن و چگونه با اینها ردیه زدن و چگونه اینها رو یعنی کی بودن و چی بودن اینها رو برای مردم بیان کردن. ما نیز همین گونه و این از واجبات خود و از ضروریات دین میدونیم که اهل بدعت و مشرکین را برای اصلی چهره و اصل عقیده شرکی و کفری اونها رو برای بیان کردن این وظیفه ما هست، وظیفه گذاشته الله و رسولش بر ذمه تمام یعنی که چی است؟ مسلمین هست. و همچنین رسول الله صلی الله علیه و سلم معلوم است 13 سال مردم رو به توحید دعوت کردند و مردم رو از شرک و کفر آگاه کردند، ترسانیدند و رسول الله صلی الله علیه و سلم وظیفه خدا یعنی تا آخر انجام دادند و دین کامل کردند و دین که کامل که شد دیگر در اون دین یک چیز اضافه کردن و از اون یک چیزی رو گرفته پرتافتن. البته که امام مالک ابن انس رحمه الله خیلی که میگویند که کسی که در دین یک نوآوری پیدا میکند
او دعوای این کرده است که یعنی چیز دعوای این کرده است که دین کامل نشده است. و امروزینه این جین پرست هم میگوید که میگوید شما عالمان و طالب علمان را چیکار میکنید؟ تکفیر میکنید. و این تکفیری خود شما از کجا مییابید؟ از کجا مییابید؟ و ما با این تهمت این انسان که با شیخ ابو محمد مدنی و با دیگر سایر موحدین که تهمت بسته است، ما ان شاء الله به این جواب میگوییم، به این تهمت او. و اولا ما میگوییم که امام بربحاری در کتاب شرح السنه خود میفرمایند که وعلم ان الخروج من الطريق على وجهين اما احدهما فرجل قد زل عن الطريق وهو لا يريد الا الخير فلا يقتدى بزلته فانه هالك. و میگوید بدون که خارج شدن از راه دو نوع است. یکم مردی که از راه لغزیده است و او بجز خیر چیزی نمیخواهد، پس به لغزش او اقتدا کرده نمی شود، البته او هلاک شونده است. و دویمش مردی که حق را ضدیت کرده و آخر عناد الحق و خالف، یعنی که حق را ضدیت کرده. من کان قبله من المتقین فهو ضل مضل شیطان مرید فی هذه الامه. الله اکبر. نظر کنید که در اینجا میگوید که یعنی دوم انسان مردی که حق را ضدیت کرده و تقواداران پیشین خود را، سلف خود را مخالفت کرده است، پس او گمراه و گمراه کننده است، شیطان سرکش است. انا اکنون وظیفه ما چی هست؟ وظیفه ما موحدین و مسلمان هایی که ما دعوتگرها باید چیکار کنیم؟ باید این گونه شیطان سرکشان را باید حقیق علی من يعرفه أن يحذر الناس منه ويبين للناس قصته لئلا يقع أحد في بدعته فيهلك. الله أكبر. بینید میگوید که باید این انسان‌هایی که سرکش هستند در این امت، شیطان مرید فی هذه الامه، در این امت شیطان سرکش هستند، کسی حال او را داند، حقوق دارد که مردم را از او آگاهی دهد و قصه او را برای مردم بیان نماید تا که در بدعت او کسی واقع نشود و پس هلاک گردد. یعنی در بدعت او واقع نشود و هلاک نگردد. یعنی به همین خاطر این انسان میگوید شما تهمت میبندید ای مشرکین، شما همیشه تهمت میبندید، یگان حجت و دلیل ندارید، ولی ما با اون حجت و دلیل هایی که آوردید اون بر ضد خود شما هست، ما اونها را هم بیان میکنیم برای مردم بفهمند که شما کذابین هستید، شما دروغگو هستید، شما شیطانی سرکش در این امت هستید. و عقیده ما رو اگر کسی میخواهد بفهمد در این باره، آیا ما کسی رو به دلیل و به هیچی آیا تکفیر میکنیم؟ البته که سبحانك هذا بهتان عظیم، الله پاک است و این بهتان است نسبت یک طالب علم برجسته به مانند ابو محمد مدنی حفظه الله است. الله حفظش کند و الله سبحانه و تعالی ثابت قدمش بگرداند. و ما موحدین ان شاء الله که تا روزی که در راه حق استوار است، ما این برادر خود را و این شیخ را
ما همیشه دستگیری میکنیم و شما مشرکین شب و روز میسوزید در این حالت، شب و روز میسوزید. چگونه که صحابه ها در گرد و اطراف رسول الله صلی الله علیه و سلم جمع شدند، مشرکین مکه سوختند، آخر به قتال و به کشتار گذشتند. شما هم به قتال و به کشتار امروز گذشتگی هستید. و عقیده ما چی هست؟ عقیده ما چگونه که قرآن و سنت و سلف امت عقیده داشتن، عقیده ما هم همین است. و همچنین در کتاب شرح السنه امام بربحاری می آورند که میگویند که ولا نخرج احدا من اهل القبلة من الاسلام حتى يرد آية من كتاب الله او يرد شيئا من آثار الرسول الله صلى الله عليه وسلم او يذبح لغير الله او يصلي لغير الله فإذا فعل شيئا من ذلك فقد وجب عليك أن تخرجه من الإسلام. الله أكبر. بینید الله بزرگ است. بینید که در اینجا چی میگوید امام بربحاری؟ یگان نفر ولا نخرج، ما خارج نمیکنیم یگان نفری رو از اهل قبله از اسلام تا حتی یرد آیتن، تا اینکه یک آیتی رو رد نکند از کتاب الله سبحانه و تعالی یا یک چیزی رو از آثار رسول الله صلی الله علیه وسلم، از احادیث صحیح رسول الله صلی الله علیه وسلم، یا اینکه بغیر از الله ذبح نکند. ای جن پرست، جن پرست، تو از جن مدد طلب میکنی، تو خود کافر هستی، تو خود یک مشرک هستی. او یذبح لغیر الله، یعنی که ذبح بغیر از الله نکند. او یصلی لغیر الله، بغیر از الله نماز نگذارد. و اذا فعل شیئا من ذلك، اگر همین چیزهایی که ما بیان کردیم همین کارها رو کرد، برای تو واجب است، وجب علیک ان تخرجه من الاسلام، برای تو واجب است که او رو از اسلام خارجش کنی. انا این چی است؟ این فهم سلف امت ما هست که یعنی یک انسان به شرک و کفر واقع شد، تو او واجب است برای تو او رو از اسلام چیکار بکنی؟ خارجش بکنی. و اذا لم يفعل من ذلك، و اگر همین کارها رو نکرد همون انسان، من ذلك شیئا، از همین چیزها، فهو مؤمن مسلم لا بالحقیقه، و میگود مؤمن است، مسلمان است. ظاهر او که مثلا مسلمان باشد ما میگویم مؤمن مسلمان است، اسمان یعنی واقعیت حقیقت مؤمن و موحد و مسلمان بودن او را ما نمیگیم، ظاهرش مسلمان است میگوییم. لا بالحقیقه، با حقیقت نه. با این دلیل چی است؟ با این دلیل یعنی مثلا انسان میبینی که نماز میگذارد، ظاهرا مسلمان است. رسول الله صلی الله علیه و سلم چی گفت؟ گفت که من صلى صلاتنا واستقبل قبلتنا واكل ذبيحتنا فذلك المسلم. امام بخاری روایت میکنه و میگه کسی و طحاوی هم در شرح خود میارد این در باب استقبال قبله، در شرح عقیده الطحاوی از ابی العز حنفی. و انا منجا رسول الله صلی الله علیه و سلم کسی که نماز ما رو بخواند، قبله ما رو قبله قبول بکند و ذبح ما رو بخورد، یعنی و اکل ذبیحتنا فذلك المسلم، پس این گونه انسان مسلمان است. و این میگوید شما از کجا مردم تکفیر میکنید، از کجا کافر میگویید؟ البته ما حق نداریم از شخصیت خود، از ذهن خود به مثل شما مشرکین یک کس رو تکفیر کنیم. یعنی مراد از این از عقل خود، از فهم خود، خیلی که شما تکفیر میکنید، خیلی که شما تهمت میکنید، ما این گونه تهمت نمیکنیم. ما عقیده اهل سنت و الجماعه رو بیان میکنیم و الله دلیل ما اولا قرآن، ما بیان کردیم که عقیده ما چی بود؟ مختصرا بود. و ما برای چی تکفیر میکنیم؟ انسان ها رو برای چی تکفیر میکنیم و کدام انسان ها رو تکفیر میکنیم؟ با این ما
مختصر یک دو دلیل ذکر میکنیم در این باره. الله سبحانه و تعالی در سوره کافرون میفرماید که قل یا ایها الکافرون، بگو. الله سبحانه و تعالی به محمد صلی الله علیه و سلم گفته است بگو. به کی بگو؟ بگو به مشرکین، به کفار. یا ایها الکافرون، یا ایها العرب، یا ایها التاجیکون نگفت در اینجا. نگو تو در کافر خطاب میکنی، کافر خطاب میکنی. الله بر رسول الله صلی الله علیه و سلم امر کرد بگو. گفت. ابن کثیر رحمه الله در تفسیر خود میگویند که شامل کل کافر على وجه الارض. الله اکبر. این شامل تمام کفار روی زمین است، در هر زمان و مکان. کافر گفته می شود. یعنی یک مسلمان با کفر و شرک واقع شد، کافر می شود. من کفر بالله من بعد ایمانه الا من اکره و قلبه مطمئن بالایمان. من کفر بالله من بعد ایمانه، کسی کافر شد بعد ایمانش، الا در حال اکراه نباشد. یگانه چیزی که هست اکراه هست. با کفر و شرک اکبر واقع شد، کافر شد. و دیگر روایتی که الله سبحانه و تعالی می فرماید که یحلفون بالله ما قالوا ولقد قالوا کلمه الكفر و کفروا بعد اسلامهم. و اونها قسم خوردن. کی قسم خورد؟ یحلفون بالله ما قالوا، با الله سوگند میخورند که میگویند که ما نگفتیم سخنی کفر را. و اونها ولقد قالوا، بل تحقیق گفتن کلمه کفر را، کلمه الکفر و کفر بعد اسلامهم، و کافر شدن بعد اسلام خود. و همچنین قصه مانعین زکات در زمان خلافت ابوبکر رضی الله عنه مشهور است. ابوبکر رضی الله عنه تکفیر کرد همه اونها رو، و وقتی اونها مغلوب شدن به توبه آمدن، ابوبکر صدیق رضی الله عنه گفت شما تکفیر میکنید کسانی رو که در جنگ با همراهی شما بودن و مردن و اونها رو جهنمی میگویید. و در این باره بازم مثلا در تکفیر کردن عالم و عامی اونها رو تکفیر کردن از صحابه، تمام اونها رو یعنی چیکار کردن؟ تکفیر کردن اونها رو. و همچنین در زمان احمد ابن حنبل و از او پیشتر که از استاد امام شافعی رحمه الله درباره کسی که ثنا یحیی ابن ایوب ثنا السویدی سمعت وكيعا يقول من قال القرآن مخلوق فقد كفر. از وكيع ابن جراح استاد امام شافعی بود که پرسیده شد که کسی قرآن رو مخلوق بگوید چی است؟ او کافر است. گفت به تحقیق کافر است. در ابانة الکبری ابن بطه آمده است در صفحه 2354 نظر کنید. و همچنین عن السویدی و همچنین از امام سویدی قال سمعت وكيعا يقول وقيل له إن فلانا يقول إن القرآن مخلوق محدث فقال سبحان الله هذا الكافر. یعنی که از وکی با پرسیده شد
дар бораи касе ки қуръонро махлуқ навпайдо мегӯяд, муҳдат, чӣ аст ҳукмаш? субҳаналлоҳ гуфт, ин инсон кофир аст гуфт. ва агар шояд инсон бигӯяд ки яъне ин чизҳое ки шумо оварда истудед, баъзе мурҷиа ва озириҳо шояд бигӯянд ин чизҳо ом аст бигӯянд. онҳо бисёр ваянда хеле баҳонаков ҳастанд. имому шафиӣ раҳимаҳуллоҳ дар ҳангоме ки бо ҳафсулфурайд мунозара кард, ҳафсулфурайд гуфт ки алқуръану махлуқ, қуръон махлуқ аст гуфт. имом шафиӣ гуфт ки ба аллоҳи бузург кофир шудӣ. шарҳи усули эътиқоди аҳли суннати вал ҷамоа лиллалакаӣ ин китобҳо дар бораи шарҳи усули эътиқоди аҳли суннати вал ҷамоа дар ин масъалаи куфри инсонҳое ки қуръонро махлуқ мегуфтанд ва шак мекарданд чандин далоилҳо аст. дар китоби хулқу афъалул ибад имом бухорӣ раҳимаҳуллоҳ ва дигар масоилҳое ки аррадду ала алҷаҳмия ва занадиқа имом аҳмад ва имом бухорӣ ва дигар уламои замони онҳо чандин садҳо уламо дар бораи ин инсонҳо аррадду ала алҷаҳмия гуфта китоб навистагӣ ҳастанд. дар он вақт видеову ин хеле сабтҳо набуд, лекин китобҳои онҳо чиро мефаҳмонад, бо онҳо рад мезаданд. мо аз ин манбаъ ва аз ин манҳаҷ инсонҳое ки кофир мешаванд кофираш мегӯем. ва касе ба баҳси шумо дигар мегӯд ки касе ба баҳси шумо агар бо шумо ҳамфикр нашавад, шумо кофираш мегӯед. ин туҳмат аст. валлоҳи алъазим ин туҳмат аст. туҳмат ба дараҷае расидагаст ки имом шофиӣ, ҳозир мо хондем, имом шофиӣ вақте ки як инсон дар пешаш буд, мо касоне ки ба куфру ширк дар назди мо воқеъ мешаванд такфирашон мекунем, лекин ба куфру ширк воқеъ нашудан такфирашон намекунем. ин туҳмат аст нисбати мо муваҳҳидин, туҳмат аст ва нисбати шайх абу муҳаммад мадани ҳафизаҳуллоҳ. ва ҳамин буд мо мухтасаран баён кардем ки ва эй мардуми тоҷик, эй мардуми мусалмонҳои тоҷик, шумо чашми худро боз кунед. ин шаётин ва ин шайтонҳои инсӣ шуморо фиреб надиҳанд. мо мардума ба суханҳои худ даъват намекунем, ба фикри худ даъват намекунем. мо мардума фақат ба қуръону суннат ва ба фаҳми салафи уммат даъват мекунем ва ба суханҳои худ мо далил дорем. ва касе агар ин ҷоҳил дар навори худ мегӯяд ман бо ту баҳс мекунам, бисмиллаҳ, ба расонаи ба сомонаи имо дохил шавад, дар онҷо суҳбат мекунем. ман иншааллоҳ ки гумон мекунам як муваҳҳиди оддитарин анамин ҷоҳиле ки ҷинпараст аст, инро дар муддати чанд дақиқа шикасташ медиҳад. барое ки як ҷоҳил аст, ин қадар сухан мегӯяд, дар охир ба ширк худаш ба се куфру ширк дорад. мо дар оянда баён мекунем куфру ширкҳои инро бо қуръону суннат. бо қуръону суннат иншааллоҳ дар оянда баён мекунем. ва ҳамин буд ки ин туҳмати ин буд ба мо ва мо ақидаи худро баён кардем ва мо аз манбаъҳоро аз куҷо мегирем. мо инҳоро ҳам мухтасаран баён кардем ва шумо дар ин бора метавонед ки шайх худ китоб навистагӣ ҳастанд, инҳо ку намехонанд, китоб навистагӣ ҳастанд. барои чӣ шумо намехонед? барои чӣ шумо намехонед китобҳоро?
дар бораи такфири маъмун китоб навистагӣ ҳастанд. таҳқиқи такфири имом аҳмад маъмунро бигиред, бихонед, бифаҳмед шайх абу муҳаммад маданӣ чӣ гуна масалан ақида дорад ва дарсҳояшро гӯш кунед. мефаҳмед ки ҳақ ки асту ботил ки аст. инҳо ба ғайр аз сафсатаву ба ғайр аз ҷинпарастӣ дигар ҳечӣ надоранд. ва ҳамин буд иншааллоҳ ки суҳбати мо. иншааллоҳ дар оянда мо як ба як дигар шубуҳоти инро ва дигар тӯҳматҳое ки задагӣ ҳаст ва далоилҳое ки меорад, мо як ба як нуқта ба нуқта иншааллоҳ ки ба ин ҷоҳили мушрик рад мезанем. субҳанака аллоҳумма ва биҳамдик ашҳаду ан ла илаҳа илла анта астағфирука ва атубу илайк.